سائين شوڪت علي شيخ سائين جنهن جو اڄ ٽيجهو آ، ٽيجهي تي صلوات ٿي آ، نبي سائين جي نوري هٿارون اڄوڪي صلوات جو ثواب شوڪت علي شيخ سائين کي پيش ڪيوسي ۽ جيڪي به هن دعا ۾ سڀئي ويٺا آهيون اسان جا جيڪي به وڏڙا قريب هي فاني دنيا ڇڏي ويا آهن انهن جي روحن کي پيش ڪيوسي. او مولا شوڪت علي شيخ سائين کي نبي سردار جو پڙوس، امام حسن حسين جو پڙوس غلامي ڪچهري جنت الفردوس ۾ نصيب عطا فرماء. او مولا اي ڪريم سائين نور محمد سائين کي صبر و جميل عطا فرماء. او منهنجا الله رب توکي ان گهڙيء جو اڄ واسطو ٿو ڏيانء. جڏهن امام حسين وٽ سيده صغريٰ جو قاصد آيو، خط آيو صغريٰ جو، امان جناب سيده صغريٰ علي اصغر جي لاء ٻه وڳا موڪليا ها ۽ خط ۾ لکيو هيائون ته بابا حسين! امان رباب کي چئجو ته علي اصغر کي جڏهن جوڙو پارائي ته اصغر کي ڪن ۾ چئجو ته مديني واري صغريٰ توکي ڏاڍو ياد ڪندي آ. او مولا! ان سيده صغريٰ جو واسطو ٿي ۽ معصوم علي اصغر جو واسطو ٿي مرحوم شوڪت علي سائين جي زندگي جا ڪل گناھ معاف ڪري ان کي جنت الفردوس ۾ قيامت تائين نبي سردار جي غلامي ۽ ڪچهري نصيب فرما. او مولا اي ڪريم اڄ اسان جيڪي به هن دعا ۾ شريڪ آهيون مولا اسان سڀني کي نور محمد سائين کي سائين جي ڀائرن ٻچڙن کي سواء غم حسين جي ٻين دنيا جي غمن کان پناهه ڏي پناهه ڏي بيمارين کان پناهه ۽ نجات عطا فرما. او مولا سڀني جا گهر ٻچا آباد فرما. او مولا جن تي جيڪي بيماريون مشڪلاتون اهي دور فرما. جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. او مولا فلسطين جي غيب مون مدد فرما. امام حسين جي ننڍڙي نياڻي اما معصوم بي بي سڪينه جو واسطو ٿي فلسطين جي غيبي مدد ڪر ۽ فلسطين جي دشمنن کي نست و نابود فرما. او مولا هر سني شيعه جي گهر لک صلواتون ٿين، سڄي پاڪستان ۾، سعودي، ايران ۾، عراق، شام ۾، فلسطين، مصر ۾، هر مومن جي گهر گهر ۾ لک صلواتون ٿين اها دعا قبول فرما. محبوب جي امت کي فرقي واريت کان بچاء. بابا نور محمد شيخ سائين کي صحت ڏي، سائين کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. نور محمد شيخ سائين بابا سائين جي ٻچڙن کي پٽن کي قيامت تائين آباد فرما. سائين نور محمد سائين جا جيڪي دوست هن دعا ۾ اڄ ٽيجهي جي دعا ۾ آيا آهن سڀني جا ويڙها وسندا رهن. امان بتول جي ٻچڙن جو واسطو ٿي سڀني جا ٻچا ۽ گهر آباد فرما. اڄ اسان سڀني جو ٻيڙو تار. سڀني تون مشڪلاتون سڀ دور فرما. او مولا جيڪي به سڀني جي دلين ۾ جائز تمنائون آهن امام سجاد جو واسطو ٿي اهي سڀني جون جائز تمنائون پوريون فرما. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعري.